حنیف بیا توکا۔ ہانی ترا عید ءِ گد است؟ منا عید ءِ گد نیست، لالا شتہ ایران ءَ، من واستا کارت کو مرچی گویتے۔ ایران ءِ گد منا ہچ دوست نہ با۔ تئی چیچو جوڑی گداں؟ سے۔ من لالا من واستا اچی شوقی گد کارت کو۔ بریں شمے لوگ ءَ تئی گدا چاریں۔ آہو نی بریں لالا اتکا۔ ہانی۔ لالا منا عید ءِ گد۔ ہانی منا ماہے بی ما اودا عبدوک بارڈر سرا وپتگاں۔ من گد چہ کجا کاراں؟ من وتی واسطہ نہ گپتا۔ ہانی، او ہانی۔ منا دگہ عید ءِ گد نسا، ما لوگا نیایاں۔ مات گوشی لوگا راشن نی، اے گوشی منا گد نی، آ پت جنگلاں یا آئی ہبر نوکی گوشدارگی آں۔ ما یکیاں چی بکناں؟ او بے شرم، اے لوگ ترا سر سوال کوئے۔ انیگیں مردم ات مشے نا، دور تو لوگا دور کن۔ من دیر ٹکگانی کس پچ نہ کنتے۔ تو وتی مسئلہ ءَ بگو۔ اے لوگ ءَ 2 ماہ پیسر ہانی ءِ مات ءَ گوشتگ کہ گدے دوچے، من نزاناں دوتکگے نہ دوتکگے، جست بکنتے۔ شر، شر، صبر 1 منٹ، نرو جست کناں کایاں۔ تو نشہ کنے نا؟ تو کجام کجام نشیاں کنے؟ اناں، ما نشہ نہ کناں۔ اے دوست جان ءَ؟ ہو، اے دوست جان ءَ۔ دوست جان، تئی کوہنیں سنگتے در اتکا۔ دوست جان، چوشیں سڑک چاپیں سنگتانی ضرورت نہ ایں۔ پل، شما گوشتگ کہ مئے کرا زر نیست، آ گد بہا بیتہ۔ دوست جان، منا پجہ کارے؟ من تو اسکول ءَ کلاس فیلو بیتگیں۔ پدا تو شتے شہر ءَ وانگا۔ ما وانگ یل دا، ما ہمائے بارڈر سرا کارایاں۔ گنداں ترا وانگ شکل پنے۔ برے۔ ما بلی نہ ونتا، ما بلے انچو زانیں کہ مردمانی گوما چطور گپ بکنیں۔ سلام علیکم سیٹھ۔ وعلیکم سلام، قربان باتاں، بیا بنندا۔ دگہ چون ئے؟ سیٹھ خیر، وش ایں، الحمدللہ۔ تو جوڑ وش ئے؟ اے گاڑی من زی چارش ما شاند پاند کتا اے گاڑی۔ سیٹھ راہ ہراباں، او گاڑی ظاہریں ژند پند باں۔ سیٹھ منانی 5000 ضرورت ایں، من آئی تا گد نیستیں۔ منی یکوئی چم رایا، مش تو کائے منا 5000 کلدار دے، من وت چکانی گدان کشاں، تو اتکگے منا 5000 کلدار بدے، منا جنین جاکاں کش۔ تو اتکگے منا 5000 کلدار بدے۔ گاڑی ژند پند کتا، تو گوشے من پیسرا برواں، اے جان ڈرائیور گوشی من پیسرا برواں۔ گڑا تو کلامے دے بلے راہی دے را۔ تو ای پشتا بی، تو زنا چی پیسرا زنا رسے چی، اودا چی، یا ڈرمبی زنا ایرانی تر زیادہ دے۔ سیٹھ منا زرانی سخت لازم آں۔ تو چوکاں قربان باتاں، تو وتی واسطہ دگہ کاری پات۔ تو برو تو واسطہ شریں کارے پٹ، پہ وتا چوکانی واسطہ گداں کشے، چیزاں کشے، منا ککرو ٹورتے گوش گپت شما ڈراوراں کن کر۔ شما چونیں ڈراورے؟ شما برو قربان باتاں، برو۔ توبہ استغفر اللہ، توبہ استغفر اللہ۔ انگیں ڈراور ہتک منا 5000 کلدار بدے۔ جن جاکاں دیرا کن، منا 5000 کلدار، من نی کجا 5000 کلدار کار۔ ما ہمے تات توکاں دو ڈمبیں گوک منا ہستا، ما بہا کتا کلانڈے 2000 کتا۔ منا نی کیا گوئی 2000 بدی، منا گنتے ڈراور کا وام دار کو۔ ہتکا 5000 کلدار بدے۔ توبہ، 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 توبہ۔ من نماز مارا پشت گیت کہ ہتکا 5000 کلدار من بدے۔ من نی کجا 5000 کلدار کار۔ آنی تو ادا نشتگے، میرے لوگا پت لوٹگائیں۔ تو چوکاں مزنیں عید ءِ گد استاں، اشاں گورا کن، وہدے کہ اے مزنیں عید کہ تئی واسطہ دو نوکیں جوڑے گد دوچائیناں۔ یعنی کہ عید ءَ شما منا گد نہ دئے، اے عید ءَ چطور گد دئے؟ تو شریں لالا ئے، ما گنجا عید ءَ چیچی نیست۔ شما منا یک جودی گد نہ دیئے، شما منا دوست نہ دارے۔ باریں چنچو چشیں آنیاں کہ آیاں عید ءَ گد نیست۔ آیانی پت، برات، لوگ ءَ نہ آں۔ کئے آیاں گد دنت؟ کئے آیانی ہیال ءَ کپی؟ تو، منی تئی تہا اے مارشت است کہ من تو یک انسانی ءِ درد ءَ بریں؟ بے ہیالاں من تو ءَ تماشا چاروکیں۔ منی ہیالاں دنیا ءِ توکا مستریں مذہب انسانیت انت۔ اللہ تعالی فرمائنی، اگاں تو مرگ ءِ وہدا کلمہ بوانے، من ترا معاف کناں، بلے اگاں ترا انسانانی حق گونا پیداک ئے، دانکہ ترا ہما انسان معاف مکن، من ترا معاف نہ